استاد نخست تشکر میگم که وقت جدا کردید برای صحبت برای رادیو ما. همین خبری که امروز در بسیاری از رسانه‌ها هم نشر شد برای علم توجیه و عموما علم جهانی چه اهمیت دارد؟ یعنی تو چه اندازه اهمیتش بزرگ است؟ چند جمله شرح می‌دهید؟ تشکر زیاد. فکر میکنم اخباری که 2 روز اخیر توسط وسایل اخبار عمومی از تمام کانال‌های تلویزیونی و رادیوی جهانی صدا داده شدند که یک دستگاه کیهانی با نام فیلی با چی روانه شده بود با کمیت چوریموف-گراسیمنکو روانه شده بود و بعد از گذشت 10 سال که وی در حرکت بود به واسطه دیروز اول تو نزدیکی 25 کیلومتر بود بعد 10 کیلومتر بود و نهایت کار دیروز و به سطح کمیت چوریموف-گراسیمنکو نشست و این کمیت از زمین ما در مسافه 500 میلیون کیلومتر دورتر جایگیر است. این مسافت این کمیت 500 میلیون کیلومتر است و این یک موفقیتی هست که در عصر 21 بزرگترین موفقیت علمی است. خودتون تصور کنید که دستگاه کیهانی بعد از 10 سال موفق شد موافق مقصد و طرح‌ریزی که شده بود به سطح کمیت نشست. البته مقصد از آموزش و این نشست چیست؟ مقصد اساسی این تحلیل شیمیایی و تحلیل عموما ساختاری کمیتی که اکثرا که از آفتاب خیلی دور است تحلیل ترکیبی یکی اون ترکیب خود ماده های شیمیایی که در اون می باشد و این تحلیل خود دیگر منتظم با زمین فرستاده می شود و ما خلاصه می کنیم که در جرم های آسمانی که از آفتاب در مسافه خیلی دور جایگیرند چه حادثه های طبیعی گذشته ایستاده است و فقط همین را قید کردنی هستم که این کمیت در کشف کمیت سهم عالمان تاجیک نیز هست. خود نام کمیت به نام چوریموف-گراسیمنکو است و گراسیمنکو کارمند امروزه انستیتوت استروفیزیکی اکادمی علم‌های جمهوری تاجیکستان هست و امروز فعالیت دارند. اون کس هنگام تحقیقات علمی سال 1969 این کمیت را همراه راهبر علمی خود کشف کردند و سرتیفیکات دارند که به واسطه کشف عالمی تاجیک است و این باعث افتخار تاجیکستانیان هم باید باشد و فکر میکنم چیز دیگر گفتنی هستم که دور گردش این کمیت در اطراف آفتاب 6.5 سال است. یعنی اگر زمین ما در اطراف آفتاب در 365 شبانه روز و 6 ساعت و 24 دقیقه و 26 ثانیه اگر دور زند یک مرتبه این کمیت در اطراف آفتاب در 6 از 5 سال یک مرتبه دور میزند. این دور گردش 6.5 سال است در اطراف آفتاب و با سبب دوری زیاد البته این کمیت یخی است یعنی از حرارت درجه خیلی پست است و فکر میکنم البته بار دیگر بگم که بعد از تحقیقات های چندین ساله‌ای که هستند و من تحقیقات های جرم های کیهانی میانه های عصر 20 شروع شده بودند و میانه های عصر 20 هم اتحاد شوروی و هم امریکا بسیار فعال مشغول کار بودند و نخستین کشتی هایی که به جرم های نزدی زمینی رسیدند این کشتی لونا یک اتحاد شوروی بود بعدا به مرس فرستاده شد مرس خود و همینطور آموزش جرم های کیهانی شروع شده است و ادامه دارد و این زمان دستاورد که هست یک دستگاه دیگری کیهانی که در حرکت است این دستگاه کیهانی وویجر هست که زیاد از 20 سال است در حرکت است و علاقه به کناره های سیستم آفتابی نزدیک شد و احتمال است که از سیستم آفتابی ما بیرون و به گالاکتیک دیگر وارد شود و این فیلی باشد علاقه در سطح چی نشست این کمیته نشست و با فرستادن معلومات شروع کرد. استاد یک چیز دیگر را پرسیده بودم گفت شما ذکر کردید که سهم عالمان تاجیکستانی در کشف این کمیته هست و امروز اقتدار علمی ما تا چه حد است؟ منظورم در ساحه استرونومی. تشکر. بسیار سوال جالب دادید. عموما در ساحه استروفیزیک زمان شوروی عالمان ما در سطح جهانی کارهای زیاد به سامون رساندند و امروز نیز استروفیزیک تاجیک و علم استروفیزیک تاجیک یکی از قسمت‌های پیشرفته علم جهانی است و من به شما خوشبختانه گفته میتوانم که یکی از کلانترین تلسکوپ‌هایی که در تاجیکستان هست این در سنگلاخ در بلندی 2200 متر بود. خوشبختانه امسال قسم زیادی این تلسکوپ پورا تعمیر کرده شد خود رصدخانه تعمیر کرده شد و ما کوشش میکنیم که تا نیمه های اول سال 2015 رصدخانه با تلسکوپی که قطرش 1 متر است پورا به کار درآید و در اینجا علاقه 2 تلسکوپ دیگر شبانه روزی فعال است. ما پورا حالت جرم های نزدی زمینی حرکت آنها
ва гардиши онҳоро дар орбитаи назди замин омӯхта истодаем ва айнан ҳамин дар шарора мо дар ноҳияи ҳисор дар шарора ки дар он ҷо низ расадхонаи бисёр хуб дорем. Расадхона пурра фаъол шудааст. Имрӯз олимони тоҷик кор карда истоданд ва гузашта аз ин имрӯз ки ман гуфтам ин комета ба номи Герасименко ки нафари дуюм корманди Институти астрофизикаи Академияи Миллии Ҷумҳурии Тоҷикистон аст, инчунин дар бевосита дар мадори назди заминӣ ва ҷирмҳои осмонӣ кометаи дигаре ба номи олимони бузурги мо аз он ҷумла ба номи Пӯлод Бобуҷонич низ сабт шудааст ва имрӯз низ мо якчанд комета ва астероидҳоро бори аввал ба қайд гирифтем, онҳоро омӯхта истодаем ки то ба охир тасдиқ кунем ҳам дурии онҳо, хати гардиш дигар ва эътминони комил дорам ки мо солҳои наздик муваффақ мешавем ки боз якчанд комета ва астероидҳои навро ба номи Тоҷикистон дар тибқи талаботҳои байналмилалӣ сабт кунем ва фикр мекунам дар ин самт тадқиқоти олимони мо хеле назаррас аст ва ҳатто чанд сол пеш кометаи Галилей вақте ба замин наздик мешуд, беҳтарин аксое ки гирифта шуд ин аксое буд ки аз расадхонаи Институти астрофизикаи Тоҷикистон гирифта шуд ва он дар тамоми журналҳои астрофизикии ҷаҳон паҳн гардид ва имрӯза мо бо тақрибан аксари расадхонаҳои пешрафтаи Аврупо ва Осиё ҳамкорӣ дорем. Дар бисёр маврид аз мо кӯмак мепурсанд, ҳам шароити ҷуғрофии мо, ҳамоне ки дар Тоҷикистон қариб 300 рӯзи офтобӣ аст ва мо ҳамеша имкон дорем осмони кушодро бинем, имкон медиҳад ки мо боз дастовардҳои хубтар дошта бошем. устод охирон чиза бипурсам, шеваи ба қайдгирии ин кометаҳо чӣ хел аст? Яъне иттиҳодияи астрономҳои ҷаҳон ина ба қайд мегирад? Албатта. Аввало он аст ки тамоми харитаи осмони ситоразор ҷирмҳои осмонӣ маълум аст. Каталоги муайян ҳаст ки ҳар як ҷирми осмонӣ ки вобаста ба дурӣ, вобаста ба самти ҳаракат дигар каталог ҳаст. Вақте ки ягон ҷирми осмонии нав вобаста ба албатта ҷирмҳои осмонӣ, сангҳои хурди осмонӣ калон ҳастанд бо номи астероид, комета вақте ба қайд мушоҳида мешаванд ки дар ин каталог нестанд, пас олимон дар давоми 1 сол 2 сол пурра мушоҳида мекунанд ва тамоми характеристикаҳоро вобаста ба ин ҷирм мувофиқи он формула ва қонунияттое ки дар астрофизика аст пурра меомӯзанд ва тасдиқ мекунанд ва баъдан ба албатта ташкилоти байналмилалии астрофизикаи ҷаҳон пешниҳод мешавад ва аз чанд расадхонаи дигар вақте ки мушаххас шуд дар кадом кунҷ асту дар кадом гӯшаи дури коинот аст, онҳо низ мушоҳида мекунанд ва агар ба тасдиқ расид, албатта ин ба қайд гирифта мешавад бо номи нафаре ва ё кишваре ки нахуст кушояндаи ин санги осмонӣ, комета ва ё астероид аст.